گویا کہ سوری کائنات کو دار مدار بقیت اللہ بقیت اللہ سوری کائنات اس کاروبار کران اس نماز قائم کران دینداری کران جہاد کران پن سائی کران تعلیم حاصل کران ات ساری کوئی دار مدار یہ بقیت اللہ. اگر بقیت اللہ اکہ لمحہ خاطر یم زمین پہ تھود وتھے پروردگار پیغمبر اسلام صلی اللہ علیہ وآلہ وسلم لستاخت الارض باہلها. اگر میر حجت خدا یعنی دنیا پہ تھود وتھے اکہ لمحہ خاطر یہ زمین نملائی انسان پنس سینس من وہ کہ زمین کیسے برداشت میں پہ گھس کا پکن گویا کہ یہ ات مبارک اگر حجت خدا یت بنیاد مد آس نا ییتو گناہ کے سبب ییتو ظلم و بربریت کے سبب اس ظلم و بربریت زمینس پہ سوری دار مدار ون زمین رکت امہ موجود کہ حجت خدا چاہتے باقی احسان پروردگار عالم سن اس پہ کہ تم پن حجت ونک تان باقی تھومت. گویا کہ اگر قیامت برپا گھنس من اخ دہ تو باقی روز تک اکس دہس من تو حجت خدا روزن از بس لازم حجت خدا بغیر روزن زمین کہین.